السلام علیکم دوستو، کیویں حال چال ہے؟ ٹھیک ہیوے، تکڑے وے؟ امید کرینداں کہ سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر عافیت نال ہوسو۔ دوستو، اڄ اساں تیار ہیں، ویندے پئے ہیں ساݙے علاقے دا ٻہوں ہی مشہور کھلاڑی استاد اللہ نواز المعروف نازی، اوندے گراؤنڈ تے اڄ ٻہوں ہی زبردست سیمی فائنل میچ تھیوݨ والا ہے تے ویندے ہیں تے انشاءاللہ تہاݙے نال ویڈیو شیئر کریندے ہیں، ونڄ کے تہاکوں اتھاں ݙکھیندے ہیں میچ وی۔ تے دوستو، مہربانی کیتی کرو، لائک، شیئر تے سبسکرائب کر چھوڑا کرو چینل کوں، تے کوئی کمنٹ وی کر چھوڑا کرو۔ تساں بھراواں دا بے حد شکر گزار ہاں کہ تساں ساکوں سپورٹ کریندے پئے وے، تے انشاءاللہ تہاکوں ملدے ہیں ویڈیو اچ۔ بس۔ ٻہہ اتھائیں آرام تے۔ کھڑو کے ݙیکھ۔ کھیݙ پٹھاݨ۔ Very good, Luqman. India top تے 2 پوائنٹ ہے، 2 پوائنٹ ہے۔ چلو ٹھیک ہے۔ سیکنڈ، پاکستان سیکنڈ پہ۔ ہاں۔ بال ماری نا۔ چل، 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 چل۔ آیا نے پٹھان، آیا نے۔